ول دے اگر کا سرکاری دے کا فوجی دے کا پولیس دے کہ فی ول دی ہر سنا چی ظلم کئی کاغا پہ انفرادی توگا کمی او کاغا بہ اداری پر ول بانی کمی یا پہ اجتماعی توگا کمی مونگ دے ہر ظلم خلاف لیو ملگرو تاسول دا چی پدے لنڈو ردو کی زمین دا شنگلینا شروع کما چیلتا یا وگڑے پولیس نیولے ہو او آغا داغی پکس ہو دیکی مر شو داغی پورٹ مارٹم خبرو دا سی راضی چی شوئے دے خود داغی رپورٹ نرازی چی داغ انسان تا حوالات کی سنگ مر دے کاغا تا ہارٹ اٹیک شوئے ہم بے پورٹ مارٹم ہوئے کاغا دا تشدد ترا سماری ہم بے پورٹ مارٹم رپورٹ دا خبر من لرا گی خدا سنگ کے دیشی چی آغا پزنگونانو باندی ناس دے یو تصویر ویڈیو راغلی تصویر راغلی ویڈیو نا پزنگونانو ناس دے او دا غم مرائی تا سادر چولے شوئے دے او پانسی وردہ چولے شوئے دے پانسی دا سی نکی کی پلی بانی مکتور پوئی دا چی ہر سوک زیموار افسران دی دا غتانی مون دا مطالبہ کو چی دا غوی خلاف دی انونی ایکشن واقعی دے شی دوئی ما خبرہ دا پیخوار دا تاکال لدی واقعینا چی دا دیر انسانیت سوچ واقعی دا تاسو طول لدینا خبری ہے چی که یو سری جرم کرے دے نوم دا غیر دفاع نکو اگا چی کم ناجی با کنزل کری دی پولیس تا یا دا پولیس افسران ہوتا یا انتظامی تا دا غیر ہی چرم دفاع نکو تو پدی ملکی یو قانون دے یا وعین دے بی پولیس چی که مردی و وردی چولی دا دام دا غیر دا قانون دلان دی دا بے چی ریو سری گورت دی او انسان رانی سی یا مجرم ملزم رانی سی دا غیر دا قانون پرانا کی رانی سی او دے پا دا غیر سر سلوک ہم دا قانون پرانا کی کئی پا چو پیش کی انتو کی با دے دا غیر ملزم عدالت تا پیش کے او دا عدالت دا سزا و جزا فیصلی چیزی دا اختیار دا عدالت سر دے دا دیر دا انسانیت سمکا ہوئے دے دا دا پختون سمکا ہوئے دے دا دین علاوہ تا صبح خبری ہے چی عرفان اللہ یا استاد یا دا باری خیبر او دا غیر اپوائنمنٹ آگل ہو ایڈوکیشن دفتر تا جمرود تلاڑا او دا غزین اگل اپتا شو بیا دا غب لار پا اگل پسی چاپی را گر جی دا پریس کانفرنس کی ہوکو چی دا ماجوے لا پتا دا لا درک دا او جو رزی مخ کی دا غل آش تی تیری پولیس راوڑو او دا غد پور مخی تا وروا جو چی بھائی دا دا شد گردو او دا پا مقابل رکی مرسی مونگو آئیو دا دیر دا شرم خبر دا دیر دا شرم خبر دا پا دی ملکی آئین دے قانون دے ویلکی گی چی دلتا مثالی پولیس دی آخر دا مثالی پولیس کم دی دی زو ذاتی طور پٹول پولیس ڈپارٹمنٹ باندی اعتراض نلرم پہر ازل لکی پہر ڈپارٹمنٹ کی دا سی شرمخان موجود دی خدا مطالبہ ضرور کہو چی دا شرمخان چی کم دا وردائی پشکل کی او دا انسان پشکل کی کالی بیڑے چی وردوائی دوی چی کم ظلم ہو جاتا ہے دا عامر تہکالی سے رکڑا دے باید چی ردی اور جوڈیشلی کمیشن جوڑ شی سسپنڈ کول لدے خبری حل ندے پا سسپنشن کی باو دوی پکور بانی تنخواہ لی کدا ڈیو پراسیسی مونگے ویلکم کو خود سسپنشن نپس چی بیا کمی کم قانونی لارا دا مونگ دا قانون نمتا جاوز نگوڑو ہا قانونی لارا بانی دو اثرا جوڈیشل کمیشن جوڑ شی عدالت دی دی دا امیر تہکالی سر انصاف ہو کی بل پا دبانی پا دی پولیس افسر بانی کم چی رضیات ہے کرے دے ویڈی وائرل کری دا او کم ظلمی کرے دے دا دا خلاف چی کم ایف آئی آر درچ شوئے دے دلتا قانونی ملگری وکیلان ملگری ہوشتا اگوی تا دمان ازیاد معلومات دی چی پا دگا ایف آئی آر کی دفاع چی دے کم جوری دی دا دی خلاف چی دا پی پی سی مطابق کمی دفعے پدے بانی موجود را دی مناسب پی را دی پکار رچی پدے بانی آگا دفعے ہو لگی اور دو تے عوضہ سے مثالی سے داور کرشی چی آئندہ دا پارا سوک دا وردہ بیجا استعمال ہو لگی جو ساسو دا ملگرو دیر ازیاد منینہ کوما دا سوات اللہ سے غیرت تے عوضل بیا پدوارا لاسا سلام پیشکو اور ملگرو چی دا کم طرف نا ہم دا شانتی کی مغیرت اوپنر توپ بانی راوزو او دا غیر بغمدن اکو چی دیر ازیاد Bir numara.